قصے ذکروں کا تو قصے نمازوں کا، قصے ذکروں کا تو قصے نمازوں کا، خنتے شجدہ بس اللہ یاد کا. نماز و ذکر و طریقہ حلگے، نماز و ذکر و طریقہ حلگے، وانا قرآن بس اللہ یاد کا. یک دومیاں با پشتا گشنتے، یک دومیاں با پشتا گشنتے، نماز و ذکر حبرا کنتے. چون نزانہ کے حلا یکے، حلا یکے، اللہ یکے.